نوی حضور پاک راتا او فرمائل الا دلکا علی کنز من کنوز الجنہ، ابو موسیٰ دا جنت دا خزانون یو خزانہ دا لندر کو؟ فقلت ماوتی بلا ولن یا رسول اللہ دا خزانہ را لراک. ویراتیو فرمائل لا حول ولا قوة الا باللہ، دا دا جنت دا خزانون یو لوی خزانہ دا. لا حول ولا قوة الا باللہ دا اغا دم دی چی مسلمان لہر وقت پکار رازی، او دا مسلمان ہر مشکل خدای پا دے دم ختمی. دیر خلق پریشانی یار جی ما تا خلوی پریشانی دا دے سر سوکم دا غیر پارا دا دم دے. دیر خلق وی بچی میں نشتا سوکم دے دم دے. دیر خلق وی مال میں نشتا برکت پکی نشتا دے دم دے. دیر خلق وی قرضدار زما قرض بخلاص شی لا حول ولا قوة الا باللہ دے دم دے. دیر خلق وی نیکیتا میں توجہ نشتا او شیطان پا مخا کریم لا حول ولا قوة الا باللہ دم دے. دیر خلق وی بے قسم بے سوکم اس یار و مددگار میں نشتا خلق را باندی ظلمنا کئی لا حول ولا قوة الا باللہ دم دے. قسم دے دا دین مضبوط او بہترین دم بل نشتا او کسڑے دا دے دا وینا پا وقت لخیالو ساتی او پا اللہ مضبوط عقیدو ساتی. دا زنم حضور پاک فرمائے. دا دوارو جہان و سردار فرمائی پا بیحقی شریف کے حدیث تے او حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دا نبی علیہ السلام نے نقل کئی. حضرت ابو ہریرہ فرمائی چھ حضور پاک کو فرمائے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا حول ولا قوة الا باللہ دواء من 99 داء. وی دا یو کم سلو بیمارو علاج دے. دا یو کم سلو بیمارو دارو دی دارو. ایسا روحا الہم وی پٹولو کے رکوٹی بیماری اغا پریشانی دا چے انسان تا دا غیر سبب ہم نہیں معلوم. نن سبا کو ٹینشن ہوتا ہوئی او پریشانی ہوتا ہوئی پا پریشانی کے سمر خلق مبتلا دے. سوک دا مال پا پریشانی کے مبتلا دے. سوک دا رشتوں پا پریشانی کے مبتلا دے کہ زما دا بچی او زما دا دی زامن علوم دی خیزہ کی رشتیو شی داری رخ خبر ہے. سوک دا حج او دا عمرے پا طلب کے پریشان دے. سوک دا خپل رشتی پا طلب کے پریشان دے. سوک دا بیمارے پا طلب پا شفا کے پریشان دے. چاہتا کور کی جگڑی دی پاگئی کے پریشان دے. سوک یا وزر دی پریشان دے. چاہتا دا مقدمو پریشانی دا دا دی داوی رکوٹی مرض دے. دا دو کم سل غٹ مرضون دی. دا پریشانی ورکوٹی مرض دے چلا حول ولا قوة الا باللہ دا غیر پار علاج دے. او مانے صدا مانا بانیزان پوئے کے مانے خپل حضور پاک خود لیدا. یو صحابی دا عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ یو کتاب دا حدیث و مستند دا بزار وطوئیں باقی کے دا حدیث نقل شوئے. عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ دا نبی علیہ السلام نے تپوسو کو بلکہ حضور پاک و تا فرمائی وی اتدری تفسیرها اتدری